خوشبو بھری فضا اے، سوہݨا جو آ ڳیا اے۔ خوشبو بھری فضا اے۔ تسی ہتھ چک کے کہݨا ہے، سوہݨا جو آ ڳیا ہے۔ ہاں، خوشبو بھری فضا اے، سوہݨا جو آ ڳیا اے، ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، سوہݨا جو آ ڳیا اے۔ اہل سٹیج، اہل پنڈال، بہت لوگ میلاد مناوندے ہن، کجھ نہیں وی مناوندے۔ اے شعر میں انہاں نوں سݨاوݨا ہے تے تہاݙے کول داد لینی ہے۔ ڳلیاں وی توں سجا چا، ویڑھا وی توں سجا چا، میلاد دی خوشی وچ جھنڈیاں تے جھنڈے لا چا، جھنڈیاں تے جھنڈے لا چا۔ انہیں کہا، کیوں؟ میں کہیا اتنی تے کر وفا اے، سوہݨا جو آ ڳیا اے۔ ہاں، اتنی تے کر وفا اے، سوہݨا جو آ ڳیا اے۔ ہونٹاں تے مرحبا اے، ہونٹاں تے مرحبا اے، سوہݨا جو آ ڳیا اے۔ ساہیوال تک تہاݙی داد یاد رہ ڳئی۔ میں اس نعت دا دوسرا شعر پڑھݨ لڳا۔ تو سائیاں کول میں دعا لینی ہے۔ آقا توں پہلے لوگ اپݨیاں بیٹیاں زندہ ہی دفنا ݙیندے سن۔ اے عجیب رسم سی، لیکن میلاد دی خوشی میں ڳل کہݨا چاہنا۔ ہنجواں تے ہوکیاں دے سیلاب ٹل ڳئے نے، دختر کشی دے سارے عذاب ٹل ڳئے نے، عذاب ٹل ڳئے نے۔ دھیاں دے سر ردا اے، سوہݨا جو آ ڳیا۔ دھیاں دے سر ردا اے، سوہݨا جو آ ڳیا اے۔ سوہݨا جو آ ڳیا ہے۔ میں دو شعر میلاد دے پڑھے نے، تے دو شعر میلاد دے نال اٹیچ اے کرنے نے کہ حضور آ ڳئے، تے اے کیویں ہو سکدا ہے کہ اماں حلیمہ نہ آئے؟ جیڑھا بے چین ہے، او ہتھ چک کے سبحان اللہ ٻولے، اس معاملے کوں سݨنا چاہندا ہے۔ ہاں، آکھے حلیمہ۔